السلام علیکم۔ واجہ، وقتی کہ حبشہ چاریت کہ استال ءِ کرا یک ہیکے بستگ، حبشہ استال ءِ کرا رسیت و ہیک ءَ زوریت و ہنچو گپت بلاہ ءَ پیش داریتی۔ گڑا بلاہ سک پریشان بیت، گوشیت، تو منا رد داتگ ہاں؟ حبشہ گوشی، ہئو، ترا رد داتگ۔ اگن تو گوں ما یک دو کت، ما اے ہیک ءَ پروشین و تو مرئے۔ بلاہ حبشہ ءِ کرا کئیت و پہلی لوٹیت۔ گڑا حبشہ گوشیت، من ترا ہما وہدا پہل کناں، تو اے جنک ءَ را ہمودا کہ چست کتگ، پدا ہمودا ببرئے ءُ برسینئے۔ گڑا بلاہ گوشی، شر انت، من جنک ءَ براں ہما جاگہ ءَ۔ من جنک ءَ براں ہما جاگہ ءَ۔ اے کہ کایاں زمین ءِ سرا، گڑا بلاہ جنک ءَ بارت ہما کاشیں کڈک ءِ تہا۔ پدا حبشہ ءُ بچک اود سر بنت، چارنت واقعی اے بلاہ ءَ جنک ءَ را برتگ ءُ کڈک ءَ رسینتگ۔ گڑا بلاہ حبشہ ءَ گوشیت، من ءَ اجازت بدئے، من وتی راہ ءَ رواں۔ منی ہیک ءَ بدئے، پرچے کہ اے ہیک منی ساہ انت۔ گڑا حبشہ گوشیت، تو شت کنئے، بلے من اے ہیک ءَ ترا نہ دیاں۔ تو روئے، ترا اجازت انت۔ چوش کہ بلاہ بے ہیکگی شت نہ کنت، ہیک ءِ تہا آئی ءِ ساہ مان انت۔ گڑا حبشہ گوشیت، تو منی گلام ببو۔ بلاہ دگہ ہچ وس نہ گندیت و باز مجبور بیت، گوشیت، شر انت، من تئی گلام باں۔ اے بلاہ حبشہ ءِ گلام بیت و پدا اے حبشہ بچک ءَ را گوشیت، نوں ادا ہر جاگہ ءَ تئی دل بلوٹیت تو شت کنئے۔ حبشہ بچک ءَ اجازت گیت و کہ من نوں ہپت روچ وپساں، من واب کپاں، من واب گپتگ۔ اگہ ترا پہ من کارے بوت، گڑا ہمے وڑ ءَ اے درو اے داران بزور منی سرا ایر بکن، بنش دے، گڑا من پاد کایاں۔ ادا نوں حبشہ وپسیت و آ بلاہ روت انت دریائے لاپ ءَ، دریائے لاپ ءِ شوہاز ءَ۔ پدا بچک ہمے ہیک ءَ جنک ءَ دنت و گوشیت، تو اے ہیک ءَ وتی کرا بکن، من جنگل ءَ رواں گردگ ءِ واستا۔ بچک وتی اسپ ءَ زوریت، دیم پہ جنگل ءَ روت۔ پدا جنک ءِ دست اے بلاہ ہیک لگوشیت و ہیک بنا کپیت و پروشیت۔ چوش کہ اے وہدا اے بلاہ ءِ دیم پہ حبشہ ءِ نیمگا آیگ بیت، بلے حبشہ ءِ کرا سر نہ بیت، ساری ءَ مریت۔ راہ ءِ نیم ءَ چیا کہ بلاہ ءِ ساہ ہمے ہیک ءِ تہا ات۔ پدا بچک واتر بیت کہ چاریت بلاہ اد نہ انت۔ اے اد جنک ءَ را جست نہ کنت، دگہ جست نہ کنت، بلکہ انچو گیپت داران ءَ حبشہ ءِ سرا ایر کنت و بنش دنت۔ کمے دیر ءَ پد حبشہ پاد کیت، چاریت بلاہ گار انت۔ گڑا جستی کنت بچک ءَ را، بلاہ کجا انت؟ بچک جواب دنت، گوشیت، من نزاناں کجا انت، ہمے واسطہ ترا چہ واب ءَ من پاد کتگ۔ گڑا جنک گوشیت، بلاہ گوشتگ، من دریا ءَ رواں وتی لاپ ءِ شوہاز ءَ۔ دریا ءَ رواں وتی لاپ ءِ شوہاز ءَ۔ وہدے کہ اے چداں در کپتگ، پدا ایشی ءِ پدا بچک ہم شتگ۔ رندے اے ہیک منی دست ءَ چہ لگوشتگ، بن ءَ کپتگ، ترکتگ، یک بلاہیں کوکارے اتکگ۔ پدا حبشہ جنک ءَ را گوشیت، تو وتی کار کتگ انت۔ اے کوکار بلاہے بوتگ، مرتگ۔ تو بلاہ را کشتگ۔ اے بلاہ نوں مرتگ، بلے ہچ گپے نہ انت۔ نوں من اے جنگل ءِ بادشاہ آں۔ من ءَ ادا کس کار داشت نہ کنت۔ گڑا بچک حبشہ ءَ جست کنت، نوں تو چون ئے؟ نوں تو چونی ءَ اے جنگل ءِ بادشاہ بوت کن ئے؟ گڑا حبشہ گوشیت، اے بلاہ چہ من باز مستر بوتگ۔ ایشی ءَ چہ دومی منستراں من بوتگاں۔ ایشی ءَ چہ دومی منستر من بوتگاں۔ گڑا وہدے کہ اے جنگل ءِ بادشاہی ءَ گپ بوتگ، آئی ءَ گوشتگ، من و من، گوشتگ من باں۔ ہمے وڑا من آئی ءَ 100 سال ءَ جنگ کتگ۔ آئی ءَ من ءَ جتگ و من آئی را جتگ۔ اولی برا من یک چاہ ءِ تہا دور داتگ، نہ مرتگ۔ پدا ہمے وڑا آخر گوں یک مودے ٹالے من آئی بستگ۔ پد ہم لہتے وہد آ جنگل ءِ بادشاہ بوتگ۔ پد تو ہمودا شتگ ئے، یک زہمے جتگ و مودے سستگ و آزات کتگ۔ بلے من ترا گوشتگ کہ روبرکت ءِ نیمگ ءَ مرو، بلے تو منی گپ نہ زرتگ۔ نوں شما پہ من یک انچیں کارے کتگ کہ من شمئی ہرچی منت بگراں کم انت، پرچی کہ شما من ءَ اے جنگل ءِ بادشاہ کتگ۔ اے جنگل ءِ بادشاہ کتگ و جنگل ءِ بادشاہ جوڑ کتگ۔ نوں من تازہ، نوں من تا زندگ ہستاں، من تا زندگ و ہستاں، اے جنگل ءِ بادشاہ آں۔ اے بلاہ ءِ ساہ، بلاہ ءِ ساہ من ہمیشی برکت ءَ دیستگ کہ بلاہ ءِ قصہ ہلاس بوتگ۔ پدا حبشہ بچک و جنک ءَ را گوشیت، بیایت رویں جنگل ءَ، من شمارا کمے گردیناں۔ دوئیں گل بوتنت و دیم پہ جنگل ءَ شتنت۔ وہدے کہ اے جنگل ءَ سر بنت، گڑا اول سرا یک باگے گندگ ءَ کیت کہ سک براہدار و ڈولدار بیت۔ اے باگ ءِ تہا وڑ وڑیں نیوگ مان بیت۔ اے باگ ءِ تہا وڑ وڑیں نیوگی مان انت۔ گڑا حبشہ بچک و جنک ءَ را گوشیت، باگ ءِ تہا برویت، ہر نیوگے کہ شما دل لوٹی، سندیت و بوریتی۔ جنک و بچک باگ ءِ تہا رونت و ایشاں وتی دل ءِ تب ءَ سیر ورنت و بزاں ہرچی کہ دوستش بوت، پدا ڈن ءَ در آتک انت و حبشہ ءِ کرا آتک انت۔ ہاں، باریں شما چون بوتیت؟ وتارا وشحال کت کنی؟ وتارا وشحال کت، ہاں؟ گڑا آئی ءَ گوشت، شر انت، شما وتارا برابر کتگ و گڑا نوں من باریں، نوں منی باری انت۔ حبشہ باگ ءَ پتریت و اد حبشہ باگ ءِ نیوگان گوں درچکاں دپور دیان بیت و باگ ءَ ساپ کنت۔ دپور دیان بیت و باگ ءَ ساپ کنت۔ انچو گوشئے اود ءَ زنا ساری ءَ باگے نہ بوتگ۔ حبشہ چہ باگ ءَ در کیت و جنت یک باکارگے۔ در کیت و جنت یک باکارگے و بچکا و جنکا را، جنکے کرا کیت۔ حبشہ نوں بچک و جنکا را سرجمیں جنگل گردینیت۔ وہدے کہ مغرب ءِ وہد بیت، گڑا اے سئیں رونت وتی لوگا۔ گڑا بادشاہ، ہما بادشاہ بلوچ غلام ءِ چکانی پت، گڑا ہما بادشاہ بلوچ و غلام ءِ چکانی پت جنگل ءَ روت پہ سیل و گردش ءَ۔ اے بادشاہ را شپ کپیت، چوش کہ اے بادشاہ لوگ ءَ سک باز دور بیت۔ گڑا لوگ ءَ نہ روت، بلکہ ہمے جاگہ ءَ بادشاہ دوئیں غلام و دوئیں غلام ءِ چک بند کنگ بوتگ انت و ہمے کرا، ہمایانی کرا روت۔ یکے دومی ءَ گندنت و گل بنت، چیا کہ دوئیں بادشاہاں بلائے سنگتاں بوتگ انت۔ دوئیں بادشاہ بلائے سنگتاں بوتگ انت و باز دیر انت کہ ما وت ما وت ءَ دچار نہ کپتگ انت۔ وہدے کہ مہمانانی بادشاہ ءِ بادشاہی سر بیت، ہمودا آئی ءِ سرا وزیر ءَ گندیت۔ آ بادشاہ وتی ماڑی ءِ تہا بیت۔ وزیر ہما بادشاہ ءِ کرا روت و سلام دنت۔ اے بادشاہ گوشیت، من ءَ شپ ءَ گپتگ و ہمے ہاترا من سر شمی کرا کپتگ۔ وزیر چاریت اے بادشاہیں مردمے، گڑا گوشیت، بیا واجہ، ترا من وتی بادشاہ ءِ کرا براں۔ گڑا وزیر و بادشاہ رونت آئی ءِ نیمگا۔ چوش کہ آ بادشاہ وتی کمرہ ءَ بیت و وہدے کہ وزیر در ءِ دپ ءَ سر بیت، انچو در ءِ دپ ءَ ٹکگ ءَ لگیت، گڑا بادشاہ گوشیت، بیایت۔ وزیر در ءَ پچ کنت و دوئیں توکا رونت۔ منتوار واجہ، تا ہمدے ونتہ، انشاءاللہ باقی ماندہ باندا شپ وانیں۔ توکا رونت و ادا بادشاہ ءَ سلامی دینت۔ منتوار واجہ، باز باز شمی۔ باندا پدا ادامہ دیں انشاءاللہ۔ باندا پدا چم دے ادامہ دیں۔